بروز ہفتہ 24 جون، علمدار چوک پر سردار وسیم عباس بلوچ صاحب ٹھیک 10 بجے خطاب فرمائیں گے۔ تمام اباب سے التماس ہے شرکت فرما کر ثواب دارین حاصل کریں۔ اب آپ کے سامنے شہنشاہ مصائب سردار وسیم عباس بلوچ صاحب خطاب فرمائیں گے۔ سے دعا برائے معرفت حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن لولیک حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائے فی حاضر ساعت وفی کل ساعات ولیم وحافظا وقائم وناصرا ودلیلا وعینا حتا تسکنہ ارزقتا اللہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرجا آل محمد، الہی صاحب الزمان دل ظہور استعجی فرما، الہی بقیت اللہ دے ظہور استعجی فرما، بقیت اللہ العظم دے ظہور استعجی فرما، الہی سر اللہ العظم دے ظہور استعجی فرما، الہی حجاب اللہ العظم دے ظہور استعجی فرما، الہی منتقم امام دے ظہور استعجی فرما، الہی امین ذوالفقار دے ظہور استعجی فرما، امین مرتجز دے ظہور استعجی فرما، مجلس اذان بارگاہ امام وچ قبول فرما، مجلس اذان چ کوئی بیمار ہے تو عزت صاحب زمان پسند کا صحت کاملہ و عاجلہ عطا فرما، کوئی اولاد ہے آئیت دن دی غربت صدقہ کامل الخلقت صالح اولاد عطا فرما، وطن عزیز ملک پاکستان ولی الاسر شاہی نصیب فرما، بانی مجلس دی عزت رزق اور بخت مزید دی اضافہ فرما۔ بہت بڑی دعا کر کے جارے الہی ان لوگوں کو کربلا مولا دی زیارت نصیب فرما، نشہد و قوم دی زیارت نصیب فرما، مکہ معظمہ اور مدینہ منورہ دی زیارت نصیب فرما، کاظمین و سامرہ دی زیارت نصیب فرما، مالک اللہ وارث خون حسین ابن علی دی ظہور استعجی فرما، غیرت کبرائے ولی نصر اصلوگن و اپنی ذمہ داریاں تو آگاہی اور عمل پیدا ہونے دی توفیق عطا فرما، سارا خاتمہ بھی خیر علی علی ولی اللہ فرما، پھر دعا ہے صاحب زمان دے ظہور استعجی فرما، ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الرحیم۔ قبولیت دعا سے صلوات سلام صادق آل محمد فرمیندے، جڑا بندہ ساری ذات خوش ہو کے درو بھیجے اندر ریز کے اچھ کمی نہیں آسکی بلند صلوات اپنے اپنے پرائے دے بہترین اجر واسطے عزت ولی اللہ ستے بلند ترین صلوات سال سلام۔ اجازت ہے گفتگو کا آغاز، الحمدللہ سفر بھی بخیر رہا اور دعوی نیازت اللہ شرف بھی حاصل ہویا، دن منصوب ہے حریت اسلام دے پہلے تاجدار علی ابن ابی طالب غالب علی کل غالب ساقی الحوض والکوثر یا سب الدین قائد غرم موجرین
يعني امید المؤمنین علی بن ابی طالب دے نام نامینا تو میری مرضی کے دو چار جملے بادشاہ دی عظمت دے تاکہ آج دی دن دی اہمیت واضح ہو جائے جڑی آیت میرے سامنے ہے سورہ مائدہ آیت نمبر 55 ملتان علی 55 اکھاں تھامی ٹھیکے 55 اکھاں تھامی ٹھیکے اس آیت دے اندر ثواب دے اضافے واسطے میں آیت تلاوت کردا بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون خداوند نے اس آیت دے اندر تین ولایتاں دا تذکرہ فرمایا سبحان اللہ اللہ نے جی اس آیت اندر تین ولایت کا تذکرہ فرمایا محترم سامعین جیو اہل سنت صاحبان یاد رکھنا اللہ نے قرآن مصاف بھی تین بیان فرمائے یعنی وعدے قرآن تین جس طرح وعدے قرآن تین اسی طرح قرآن اطاعتاں بھی تین آتی اللہ وآتی الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ جس طرح قرآن اطاعتاں تین مساق تین اسی طرح قرآن ولایتاں بھی تین یعنی اس آیت تو بعد ہر علی و ولی اللہ کسی بھی مقام تے حد بلند کر کے آ سکدے کہ علی و ولی اللہ شیعہ دی ضد دا نام ہی قرآن دے حکم دا نام مالک تو نظر عظیم عطا فرماوے تو یاد رکھنا کہ قرآن اطاعتاں بھی تین مساق بھی تین اور قرآن ولایتاں دا تذکرہ بھی اللہ نے تین بار فرمایا توجہ چاہنا اللہ اعلان کر رہے انما ولیکم اللہ تحقیق ایک میں اللہ ولی ورسولہ اور میرا رسول ولی میں اشارہ کرنا ہے والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ اللہ نے پوری توجہ چاہنا اللہ نے اشارہ فرمایا آخر اللہ نے اپنے واسطے منصب ولایت ہی کیوں چنیا آخر اللہ نے اپنے آپ نو ولی ہی کیوں آکھیا جبکہ عہدے تو ڈھیر سارے موجود ہیں بابا خالق اپنے آپ نو نبی نہیں آکھیا نبی نبا چو نکلے نبا خبر نو آ دین نبی خبر دے ون والے نو آ دین اللہ اس معیار تے نبی بھی نہیں آکھیا رسول بھی نہیں آکھیا اولی لازم پیغمبر بھی نہیں آکھیا آج تک تسی ایک صاحبان ممبر کو ایک جملہ سن دے رہے ہو کہ اللہ نے آدم تو لے کے نور تک نور تو شیش تک شیش تو انوش تک انوش تو کنان تک کنان تو لے کے مہلائی تک مہلائی تو یارف تک یارف تو لمر تک لمر تو سام تک سام تو ابراہیم تک ابراہیم تو اسحاق تک اسحاق تو اسماعیل تک اسماعیل تو یعقوب تک یعقوب تو یوسف تک یوسف تو موسیٰ تک اور موسیٰ تو لے کے عیسیٰ تک اللہ کسی نبی اتنی دیر تک نبوت عطا ہی نہیں کی تھی جب تک اس علی ولی اللہ دا اقرار نہیں جب تک علی ولی اللہ دا مجلس ختم ہو جاوے کل کو بندہ آکے بھئی سے گلی دے بھئی صاحب ممبر آکھ رہے کہ اللہ نے نبی نبوت ولایت علی تے دیتی تو اس دا پروف کیا ہے ذرا پروف اس دا ثبوت قبول فرماؤ نبی عربی دا لفظ جیڑا نبا وچوں نکلے نبا ہے خبر نبی آ دن خبر دے ون آ دن معلوم ہویا خبر ہے تو نبی ہے خبر نہیں تو نبی نہیں احمدیہ نے دعویٰ کیتا نا نبوت دا مبلغ اعظم مولانا اسماعیل علی اللہ مقام ہو نور اللہ مرکز ہو انہوں نے احمدیہ تیو سوال کیتا کہ اگر تہاڈا نبی سچا ہے تو ہر نبی کوئی نہ کوئی خبر لے کے آیا تہاڈا نبی کیڑی خبر لے کے آیا
یعنی معلوم ہویا خبر ہے تو نبی ہے. قرآن بھی آسمان تو خبران لے کے نازل ہویا. قرآن نے ہر زمانے دی خبر موجود ہے. قرآن نے ہر دور دی ہر زمانے دی خبر موجود ہے. قرآن نے ایک سورہ بھی ہے سورہ نبا تیسویں پارے دا پہلا سورہ ہے خبر آلی سورہ. معلوم ہے قرآن نے اللہ نے خبران بھیج گئی پوری توجہ جانا عظیم نتیجہ ہو سا. اللہ نے قرآن خبران بھیج گئی توجہ جانا یاد رکھنا محترم سامعین شیخ صدوق علیہ الرحمہ نے لکھیا کہ جنگ صفین لشکر شام چوں ایک حافظ قرآن قرآن دی ہی تلاوت کردا مولا علی دے مقابلے چا گیا. میں اُن دی عقل تو حیران ہاں پڑھدا بھی قرآن آئی لڑدا بھی قرآن دے اس نادن عدل علی اس پہلے کے بادشاہ ذوالفقار دوار کردے بادشاہ فرمائے کہ پہ پڑھ دیں اُسا کے قرآن. علی فرمائے میں بھی جاندا مگر سورہ کہڑی اُسا کہ جی سورہ نبا. علی فرمائے خبر علی سورت واکھے جی جملہ ہی ہو جو میں پہنچا لیا. امیر المومنین فرمایا تجھے خبر بھی ہے کہ وہ خبر کیا ہے. تجھے خبر بھی ہے کہ وہ خبر کیا ہے. اُسا کہ یا علی آیا بھاوے میں لشکر شام چوہا مگر اتنا میں جاندا جو علی دے دہن چو نکلے وہ حق بھی ہے وہ سچ بھی ہے. اس تو پہلے میں جہنم دا بالن بڑھ جاوا وزاد فرماؤ خبر کیا ہے. میں نے آخر امام ششم فرما رہے میرے دادا علی ابن ابی طالب نے اپنے گرے بان اپنے حتن و نف کے فرمایا انن نبائل عظیم و خبر میں علی ابن ابی طالب ہوں.
حضرت قرآن کہ اگر کوئی بندہ چاہتا ہے کہ میں شرک نہ کراں اور شرک تو پاک ہوا تو کیا کر سی؟ اس دی وعدنیت دا اقرار کر سی، اس دے یکتا ہوں، اس دے وعدہ اولا شریک ہوں۔ تو پڑھنا پوسی لا الہ، پہلے لا ہے، پہلے نفی کرنی ہے کل جہان من، نہیں لا منا نہیں، لا الہ الا اللہ، اللہ مانے سوائے، لا منا نہیں، لا الہ یعنی نہیں کوئی معبود الا اللہ سوائے اللہ کے۔ میں تھوڑا جا وقت لیتا ہوں، اس جملے مجلس پہنچاونی ہے سے، یعنی اسلام میں اگر نگاہ کرو تو کچھ لا اور الا بڑے بے مثال نظر ہے۔ پہلا لا، لا الہ الا اللہ، لا بھی بے مثال، الا بھی بے مثال۔ دوسرا لا اور الا، قل لا اسالکم اجرن الا المودت۔ تسی دو معنی ذہن وچ رکھو، لا دا معنی نہیں، الا معنی سوائے، لا نہیں الا سوائے، کل لا اسحال، لا بھی بے مثال، الا المودتا، الا بھی بے مثال۔ ایک اور لا اور الا وکھاوی، علی علیہ السلام دی تلوار پہ چل دی ہے، سر کٹی کٹی کے بیٹھان دین، علی علیہ السلام دی چلدی تلوار رہ کے جبرائیل حواج قصیدہ پہ پڑھتا ہے، لا فتح الا علی، مرحبا مہربانی جناب، مہربانی، یعنی لا، لا مانا نہیں، فتح عربی احار اور جت علی فتح نہیں، فتح عربی چادن مرد نو، لا فتح نہیں کوئی مرد، الا علی بولو سوائے علی دے۔ ایک بندے آکھے یا علی نعرہ تو سن بیٹھے ہاں، تواڈے جیا مرد کوئی نہیں، یا علی مرد تو سن تو جیڑا پورا میدان بھریا پہ ہے، انہاں دے بارے کیا خیال ہے؟ علی علیہ السلام فرمائے یاد رکھو، ہر بندہ مرد نہیں ہوتا، پورا کا پورا مرد ہے بس وہ بندہ جس کے دل میں مجھالی کے ولایت ہو۔ مرحبا پورا کا پورا مرد۔ اس کا یا علی ابن ابی طالب، ایک اور لا اور اللہ بکھا لی، لا سیف، سیف عربی چادن تلوار، لا سیف نہیں کوئی تلوار، الا میں پہلی بار اتنا ہی جملہ پڑھ رہا ہوں، الا ذوالفقار، علی جی مرد کوئی نہیں، ذوالفقار جی تلوار کوئی نہیں، مرد بھی بے مثال، تلوار بھی بے مثال۔ ایک کافر آکھے یا علی تہاڈے ہاتھ تے تلوار ہو جڑی ستر ستر گز تک وجدی ہے، یہ ساڈے ہاتھ تے چوہے آن اسی ویکھیا جنگا فتح کیویں نہیں ہوندی، بادشاہ تہاڈی عدالت تے کروڑا سلام۔ علی علیہ السلام نے ذوالفقار نو زمین تے سٹیا، فرمایا تو چال ہے ہوندیاں تو تو فتح کر لے۔ ملتان والے یاد رکھے، جڑا سو بندے نال کلا لڑدا ہانا، ذوالفقار چاون تو دور دی گل ہے، حرکت بھی نہیں دے سکیا، سر اٹھا کے بولیا اس کا یا علی یہ تو حرکت بھی نہیں کر رہی۔ علی علیہ السلام فرمائے یاد رکھ، تلوار دیتی ہے مرد والا ہاتھ نہیں دیتا۔ علی اور ولی اللہ حیدری، شرک دور ہو سی، اس دی وحدانیت دا اقرار کرنا، لا الہ نہیں کوئی معبود الا اللہ سوائے اللہ، شرک دا پہاڑ ریزہ ریزہ۔ دوسرا قرآن دی نگاہ چ بڑا گناہ ہے کفر، کوئی کفر تو بچنا چاہے تو محمد رسول اللہ پڑھنا پوسی، گل ہولے کرے سا سمجھ آوے تو تائی دا حق ادا کرے، منافقت اتنی دیر تائی جا ہی نہیں سکتی جب تک بندہ علی رضی اللہ تعالی کرام۔ اس علی ولی اللہ کو بڑے ہی خرچہ علی کا، میں نے ساتھ سے گلی بازار چ بیٹھے ہو کلے نے دھیاں نال
ماشاءاللہ جی تو تک نگاہ جا رہی ہے زدار موجود ہے اتنا رش رش ویک لگتا ہے جو کسی امیر دا جناب جو واہ واہ منت نہیں کرنی بسم اللہ بسم اللہ کسی امیر دا جناب جو میں دعا مردا ہوں تھی ہائے کرے وہ ہائے مالک آمین سبحانہ اللہ صلی اللہ علیہ وسلم کو دی یقین مرحبا مرحبا میں اے بالکل نہیں آکھنا میں تسی عید دی خریداری نہ کریا ہے کریا ہے جڑے دھیاں دے پیو بیٹھے تسی ضرور کریا ہے کیونکہ سال دی تانگ ہوندی ہے دھی نوں عید دی تانگ ہوندی بولو چوبی پچی رمضان تو بعد جڑی تھی پورا سال پیو دے سامنے کدی نہیں آئی وہ بھی ماں دی کڑم پھر کہے کیا تھی ماں عید آ گئی ہے ہاں مسلمانوں اے وقت قسمت دی گل لے رہی دیاں دھیاں دی مسلمان اس ویلے کو کوئی عید خوش ہونا نہیں کر رہا کریا بلند ہو جا میں تو دعا مانی ہوئے کوئی عید بھی بلکہ میں کیوں نہ کہا اس کوفے اس کوفہ نے اس ویڑے نو کوئی عید رج کے سنو مسائب جتنا سنو میں سنو ماں الحمدللہ الحمدللہ تو اڑے درمیان مسائب پڑھا اللہ موقع بھی قسمت نہ لایا جنہ مجل سچ مسائب رج کے سنو ماں کوئی عید بھی کوفے نا ہائے ہائے جڑے حیران ہوگا نہیں کی دی تو سمجھ آن دی پہی ہائے ہائے ہاں عید لاشوں دے تحفے دیتے نہیں امت بسم اللہ ہر عید تے لاشاں دے تحفے جدہ کوفے میں عید آئی علی دیاں دھیاں یتیم ہوئے سیاں ہوں دی ہائے نہ نکلے کوفے دے وچ لوگ مٹھے کھانے کھان دے رہے زینب بابے دا امام مرحبا مرحبا کہنے لے غازی دعا کیا کمیں ذرا بنا کیوں سی مرحبا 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 اپنے شیعہ مرحبا سکول دے بھی ہائے ਕੁੜੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਸਾਡਾ ਬੜਾ ਵੱਡਾ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ ਮੈਂ ਇੱਕ ਜੁਮਲਾ ਆਖਾਂ ਮੁਲਤਾਨ ਵਾਸਤੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਦਾ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਯਾਰਾ ਇਮਾਮ ਯਤੀਮ ਹੋ ਗਿਆ ਯਾਰਾ ਇਮਾਮ ਇੱਕ ਦੋ ਨਹੀਂ ਯਾਰਾ ਇਮਾਮ ਅੱਜ ਯਤੀਮ ਹੋ ਗਿਆ ਬਿਸਮ ਅੱਲਾਹ ਹੁਕਰ ਲਾ ਕਰੋ ਮਣਾ ਲੈ ਜਵਾਨ ਨੂੰ ਬਜ਼ੁਰਗ ਕੋ ਕੂਫੇ ਵਿੱਚ ਈਦ ਆਈ ਤੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਪਿਓ ਦੀ ਫੂੜੀ ਤੇ دوئی عید بھی مسلمان نے نہیں کرن دیتی نہیں کرن دیتی وہ بھی علی دیا دھیاں نے انہیں کرن دیتی پہلی عید آئی تاوی پردیسا دوئی عید آئی تاوی پردیسا یاد رکھا ہے جس دیوار کوفے دے بچے اپنے پیو تو ہس ہس کے عید پہ مگ دیا نہ رکھیں یا دی جوڑی کاتے ہوئے انہوں نے کھا کر مرحبا کسی دنال مطلب دھی آئی ہوئے کسی دنال نکوہ پتر آئے ہوئے ਮਾਤਮੀ ਨਾਲ ਕਰਨੇ ਬਿਲਕੁਲ ਜਿਹੜੇ ਕਾਲੇ ਲਿਬਾਸ ਪਾ ਕੇ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਕਾਤਲ ਵਾ ਦੇਣ ਬਸ ਇੱਥੇ ਨਾ ਮਾਰੇ ਸਾਡੀ ਮਾਂ ਦੇ ਚੋਂ ਮਰਹਬਾ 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 ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮਰਹਬਾ ਸ਼ਾਲਾ ਆਪਣੇ ਕਿਸੇ ਕੰਮ ਜਾਏ ਨਾ ਕਰੋ ਔਰ ਅਲੀ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਮਸਾਇਬ ਕਿਤਨੇ ਸੁਣ ਸਕਦੇ ਹੋ ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਓ ਜ਼ਿੰਦਗੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਇੱਕ ਕੈਫੀਅਤ ਪੜਨ ਵਾਸਤੇ ਅਮੀਰ ਅਲ ਮੁਮਿਨੀਨ ਦੀ ضرور تاریخ کم از کم او تاریخ ضرور پڑھو جڑی امیر المومنین علیہ السلام نے رسول اللہ دے ترن تو بعد جڑا وقت گزارے ہے نا ہائے ہائے ترن تو بعد جڑا میرے مالک نے وقت گزارے ہے اس دا کوئی اندازہ ہی نہیں کر سکتا کتنا ماتم کریے مولا حسن حسین اسی آج کتنا رویے اسی کیوں دے بین کریے جی تیری یتیمی دا حق ادا ہو جائے میں حق آکھاں تے تیری ہائے ضرور نکلے اسی شام تائی نہیں اسی زندگی بھر ماتم کریے ایک ظلم تے بھی اسی پورا نہیں رو سکتے مدینہ ہاتھ علی دے گل وچ رسیا ہے مرحبا مرحبا بولو یار رسیا نہیں لے پوائی علی دے گل وچ او جڑی علی دی ریت آ ریت سرکار دے گل وچ رسیا پوا امیر المومنین علی ابن ابی طالب دے گل وچ رسیا
ہر وقت خوف و ہراس رہی ہے مولا امیر المومنین دے ویڑے تے پتہ نہیں کیڑے ویلے سب خون چ مارے اے تھوڑا مصائب بھی مدینہ بھی آ تے مدینے دا مالک علی بھی آ تے 40 قبراں بنائیں زہرا دیا بولو یار جڑے مصائب دے عاشق لوگ 40 قبراں دے مکان لے حق بندا ہے میں لفظ جا کہ علی زہرا دفنائی نہیں زہرا دفنائی صدقہ صدقہ میرا بیٹا تھوڑا آواز میرے اللہ بدا دے بھی مولا راضی ہوئی دفنائے نہیں بطول نو لکایا علی نے گلاں کر لینیاں سوکھیاں شیعہ نو روندا ویکھ کے ہس لینا سوکھا آ میرا اہل سنت وراثت تیرے چوتھے خلیفہ دا مصائب سناواں اے تے ساری زندگی نہ رونا ہے انشاءاللہ سا قبر دی کدھا تے رونا ہے علی تو وڈا غریب ہی کوئی نہیں ہائے ہائے میں 2009 چ پہلی واری کربلا گیا ہوں بھی انشاءاللہ عید ایتھے نہیں کرنی عید بندے وطن دے کر دینا میں عید ال دیں کربلا ہو سا انشاءاللہ کوفہ ویسا جات ویسا جتھے زینب دی یتیمی تے ضرب لگی ہے مرحبا جات ہاتھ رکھ کے کہتا مولا بندے دھیاں نو نال لے کے گلیاں چ بیٹھ کر اوندے ہے اے تیری ہائے نہ یامین ہے کہتا مالک انہاں مومناں نو جا وکھا جتھے دھیاں دے وال کھل گئے مرحبا مرحبا گریا بلند یا دعا مانگ لے ویسے کی تو کوئی پتہ نہیں چلے گا مرحبا جتھے جبرائیل وین کر کے آتا قد کوتے لا امیر المومنین مرحبا مرحبا بادشاہ امیر المومنین دے مصائب کتنے جوانوں پڑھیے بادشاہ دی ذریعے تک سلام جڑے کربلا دے ظاہر و نجف اشرف دے جڑے نہیں گئے انشاءاللہ میری دعا ہے مالک تو اسے سال لے لے تو پاسپورٹ اس نیت تے بناؤ کہ مالک دی زواری ہو گئے انشاءاللہ ایک سال دے اندر تو مالک دے دہلیز جا کے چمچو بادشاہ دے جڑا مختصر زیارت نام ہے نا جی اس سے ایک سلام ہے وہ سلام ذرا سو امیر المومنین دے ایک سلام ہے میرا دل کم گیا تو بھی کم ہوئے سی لکھی ہویا علی علیہ السلام دے ذریعے فاتح خیبر بدر احد حنین خندق ذریعے پتہ کی لکھی ہوئے سید تڑپ کے ہائے کرے سے السلام علیک یا اول المظلوم ماں حسین دی تنے زہائے دجر عظیم عطا فرمائے میں جھولی چار کے دعا پہ منگدا انشاءاللہ او جا وج ویکھے جتھے علی دیاں دھیاں پیو دے جنازے تے رڑ جا رہی ایک دعا مانگ انشاءاللہ کوئی بھی دے نیڑے یتیم نہ ہو جاوے آزادا مرحبا اے قسمت آئی علی دی نوہاں تے دھیاں دی میں بسم اللہ کر اول المظلوم پڑھیا حقیقتاً بڑا رونا میں کہ مالک کے جملہ تا کربلا ہونا چاہیے سنی سنی اپنے مالک دے مصائب سنی میں کہ جملہ تا کربلا ہونا چاہیے حسین علیہ السلام مظلوم ہے جس نو زمین رننی جس نو آسمان رننا جس نو حیوان رننے جس نو پرندے رننے ہائے میں ایک جملہ کا ملتان ہے جس نو پوری دنیا رننی ہے پر بھین راج کے دی مرحبا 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 بھین ایک نہیں رننی میں کہ جملہ کربلا ہونا چاہیے پتہ نہیں تھے کیوں لکھیا نا پھر مقتل پڑھی مقتل پھر مسائے پڑھے پھر مسائے پڑھ کے میں ونڈ کیتے میں کہ ہاں حسین جیدے وڈے مظلوم ہیں نا سلطان علی تو وڈا مظلوم نہیں ہے حسین جیڈا وڈا مظلوم ہے پتر تا علی دا ہے نا بلاوی بلاوی میں کہ جیڑے بڑے مظلوم ہیں پتر تعلید ہے جڑا حسین دا درد علید ہوئے کس نو ہو سکتا ہے میں تاریخہ کیا وسیم العباس علی جیڑے بڑے مظلوم ہیں نا کربلا وچ 9 لاکھ فوج آئی 10 لاکھ فوج آئی 11 لاکھ فوج آئی یا 24 لاکھ فوج آئی ملائکہ دے رومن دا آواز آ رہی ہے جے تو سنن دی طاقت رکھ دو تا کسے دی ضرورت نہیں ہوئی لکھاں دی فوج چ حسین دے جیندیاں زینب دے خیمے والے پاسے اکھ چاہ کے ویکھے میں منبر دی قسم ہے علی تا مظلوم ہے علی ویدھے رہن زہرا مریندی ہے او آئی نہیں جندی ہائے نہیں نکلی علی ویدھے رہے موسر مری گیا کر ماتم یارج ماتم دا دہاڑ ہے علی ویدھے رہے سند زہرا دے پرزے مرحبا رو رو کیا کیا زہرا تیرے بابے دی وصیت کھا گئی ہے مرحبا مرحبا اجرکم ابا عبداللہ الحسین گریا بلندے گریا بلندے دعا ماں منگ لیوے یار زندگی دا کوئی پتہ نہیں کڑی جات مک جاوے گت پتہ نہیں کیوی رمضان قسمت نصیب وچ ہووے یا نہ ہووے میں بسم اللہ کر روندا او جندا کئی نقصان ہووے
پہلے میں ایک دعا مانگ لواں تاکہ میں جڑا جملہ پڑھنا ہے میری کسی دھی بہن دا دل نہ ٹوٹے. میں پہلے انہاں دے کان دعا مانگ لواں. اللہ آج دے دن دی غربت دا واسطہ ہی جڑے وہن پیاں کریں دی انہاں وہناں دا واسطہ ہی میں رات ایک جملہ کتاب وچ پڑھیا ہے اس تو پچھلی رات. او اللہ اکبر کتنا ایک روسو اتو کتنا بندہ تسی روسو نال علی گلی تک آواز ویسی ہاتھ دوئی گلی تک بس یہ کچھ ہے نا. میں کتاب وچ ایک جملہ ملیا انہوں نے لکھیا جدا آلیا رونی ہے تے مولا نو ضرب لگی ہے. آلیا اتنا اونچا رونی ہے جو قیدیاں قید خانے چ زینب دے وہن مرحبا ہکو وہن کر کے آدھی بابا میں تے تیری شاہی وے کھڑا ہی ہاں بڑا بد نصیب ہے بندہ جندی ہائے نہیں نکلی مرحبا قیدی آدیا نے کون پہ رون دیے زندان کوفہ پہ ہلدا یہ جو رونی ہے علی کوئی رو سکتا اتنا جی میں دھیا رونی ہے باپے جو قیدی قیدیاں سنے ہیں میری سین آلیا دا گریا. میں دعا منگ لوا الہی اکوی رمضان دے چڑھ دیو سورج دا واسطے میریاں دھیاں بہنا جڑیاں بے اولاد ہیں میرا اللہ انن کامل الخلقت سہل ولی العصر دے سپاہی پتر عطا کر انشاءاللہ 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 اس شبیہ تابوت دی غربت دی قسم ہے ہر دعا میں دل چو کردا اور جڑی ولی العصر نال منگی جاوے وسیلے نال اس دے رد ہون دا امکان نہیں انشاءاللہ آئندہ سال پتراں نوں چاہ کے باسو اے بڑے کریم ہیں. ہن میں جملہ دا پیو نوں دھیاں ساریاں پیاریاں ہوندیاں اس علاقے لے پر جڑی ہوئے نا بے اولاد دی مرحبا مرحبا او پیو رو ڈھیر پیاری ہوندی پیو سفر جا رہے ہوئے شام دے راہ کھل گئے نا بھائی شام دے راہ کھل لین بالکل تسی جا سکتے ہو قرضہ بھی لینا پوے تو قرضہ چاہو شام جاؤ دھیاں دے زیور ویچنے پوین شام ضرور جا اگ وسیم عباس دھیاں دے زیوراں دی گل کیوں کیتی ہے جوانا کے دعا منگو شام دے راہ کھل جاویں راہ کھل گئے زیور بھی بیچو ضرور جاؤ قرض لے ضرور جا کر سوال وسیم عباس یہ گل کیوں کیتی قرض لے کے جا پچھلے دن میرے ایک دو شام وچ آئے 4 بجے علی دی دھی دا روزہ بند کر دے دین انشاءاللہ تو سن نویں گل انہاں خدام تو پوچھیا 4 بجے بند کیوں کر دیندے ہو اس رو کے آکھیا زوار ہی کوئی نہ یادا ہے ہائے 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 ہوے سیہ تے ماتم نہ کرے او جڑی مرحبا کربلا ال منہ کر کے آدی اس غازی بھائیں دشمنا چ وات کلی رہ گئی مرحبا مرحبا انشاءاللہ نہیں لیے تھیا میرا دی ہوندی میں کھلو کے کوئی جتھے پہ روندا تھی نبی دی راضی ہوئے مرحبا انشاءاللہ اکھا دنیا دے کسے کام وچ نہ روویں میں دعا کر کے جا رہے 4 بجے روزہ میری سائن دا قرض لے کے جا دھیاں تے زیور او سائن تے دگنا عطا کر دے سی اس نو ضرور پرچا اللہ اس دی قبر دی حفاظت کرے انشاءاللہ اس قبر دا وارث آوے بسم اللہ انشاءاللہ اس رلی ہوئی سائن دا وارث آوے قسمت یار اس بہن تے بھرا دی جڑے مدتا تو عید پردیس اج پہ کر دے مرحبا اللہ راضی ہوئے بے اولاد دھی ملتان والے پیو نو ڈھیر پیاری ہوندی سفر جا رہی ہوے پترن بولے سی بڑے پتر نو وکھرا کر کے کیسی بھی اولاد بہن دا خیال رکھی گھر وچ نویں جنس آوے پھل آوے پہلے اس بہن نو دیوی متو اے نہ آکھے کوئی میرا بھی ہوے. ہن میں جملہ آکھاں 18ویں روزے دی افطاری ہاں علی اس دھی دے گھر رکھی جدی کربلا اولاد کوئی نہ ایک اشارہ کرے نا جڑی ود ود حسین دے کول آ کے آدی اب بھین کول ہی کو چادر ہے یو ہاں مرحبا رو کے آدی اج میرا بھی کوئی ہو گیا میں تیرے اکبر تو پہلے قربان کر چھوڑا ہاں رنگ ہو رہے میں مدل سے آزاد آ کئی سمنگ کے جانگی اس دربار چو میری سین نے ترے چیزاں بابے دے سامنے مختلف روایات ہے نمک کھجور سرکا نمک کھجور شربت نمک کھجور ایک روایت نال میں گزرتا امیر المومنین علیہ السلام دے سامنے میری سین نے ترے چیزاں رکھی نمک کھجور شربت امیر المومنین دی نگاہ پڑی ہے باش اوے کہ پیادن ام کلثوم جی بابا لفظ سمجھے آئے بیٹا اتنا تکلف کیوں کی تھی
مرحبا میں بیٹھن دے قریب ہاں اتنا تکلف کیوں کیتے تو دی ہائے نکلی ہے بی بی تڑپ گئی پیو دے نال بہ گئی پیو دے ید اللہ ہی حچوں کے پیا دی بابا 15 رمضان تو با جڑیاں راتیں آئی ہیں مرحبا نہیں تھک سکتا غریب دے رونا والا بابا دھی دا دل ڈر گئی علی فرمائیں دے مشکل کش آدی دھی دا دل کیوں ڈر گئی ہے رونی تو رو کے پیا دی بابا میں خواب پہ وی دیا تری جی رات ہے ایک خون دا دریا ہے او جس روز اج تسی بیٹھ کے پہ رو دے خون دا دریا ہے وچ قران ودا اڑدا ہے بس جملے تے امام بارگاہ ہوندے وے کہ رو کے دی بابا میں چاون لگی ہاں تے قران دے ہاتھ وچ ایک ذرہ لگی ہوئی ہے مرحبا مرحبا میرا مالک نہ مومن دی حب کا قبول فرما میں بسم اللہ کراں اے بابا ہی خواب دی تعبیر کیا ہے امیر المومنین دی اکھاں وسیاں بعض فرمائے بیٹا اذان دا انتظار کر جڑی اذان پہ آندی ہے نا اس اذان وچ تیرے خواب دی تعبیر ترے حصے کیتے بادشاہ نے اس رات دے ایک عبادت خدا دی خاطر ایک حالیہ نے کوفہ واسطے کہ مولا نے ایک موت و حیات تے بڑا وسیع خطبہ دیتا ہے تاریخ بھی پڑھنی پوندی مضمون ہے مجبوری ہے میرا تاریخ نال پڑھنا روندا ہو جندا کئی نقصان ہو خطبے تو بعد نا امیر المومنین امام اللہ آئے نابغا صحابی آدم میں ویکھیا تے مولا دے لہجہ تبدیل ہے مسجد کوفہ بھری ہوئی آئی ہے علی علیہ السلام فرمایا کوفہ آلیو میری یہ گل سنو سارے سر بلند کی تے علی فرمایا میری وجہ تو کسے دی دھی رونی تے نہیں عزدار وستے اشارہ ہی ہو سکتا ہے انہاں کہ نہیں یا علی فرمایا میری وجہ تو کسے دی دھی کچاری تے نہیں آئی سیدان دی ضرور ہائے نکلے انہاں کہ نہیں یا علی ٹھنڈا سا بھر کے تے مت حیا کریا ہے مت کل میریاں دھیاں سو دے آخری حصہ میرے مولا نے اپنی اولاد واسطے ساریاں تو پہلے اسے دھی دے حجرے چائن جس دے کول روز افطار کیتا میری سین مسلطن ہاتھ دعا دے بلندن دعا سنے آئے آسمان علموں کر کے پہ یادی علی دا اللہ شاءاللہ میرے بابے نو خیر ہو گئے شاءاللہ حسن حسین نو عشائیاں نصیب ہو دید دعا سن کے کوئی انج تڑپن میرے امام دید دعا لے حتہ تے نا اپنی این اللہ علی اکھا رکھی گئے لفظ سمجھے عزادارو تو اتنا رنے تو اللہ امام دید بک بھری گئے شاءاللہ دید سامنے پیو نہ رو گئے تے دید ہاتھ پہ چھوڑ دے اشارہ کر جاؤں ملتان آلے ہو رو کے پیا دی ہیں بابا ہاتھ چھوڑ کے رون دے کیوں علی فرمیندے رون دا تا ہاتھ نازے کے کڑیاں تھان گئے صدقہ فرمیندے میرے نالا میری مرضی ہے میں دھیاں تو پتران ایک ایک باری ودا کر سارے ہاں تو پہلے دین و نار رلا کے مسلم بن عقیل علیہ السلام والسلام شہید کوفہ ہائے ہائے دروازے تھے مسلم جی چاچا سلام میرا سلام فرمایا مسلم کدی کدی کوفہ دیاں گلیاں چ ٹریا سلام ہے کدی کدی کوفہ دے موڑ یاد کیتے کر ہاتھ بن کے پیادے نا امیر المومنین دا فرمان ہے قراز تو ہوسی مولا گل کیتی ہے تے رکئی اسائن دی ڈھا نکل گئی علی فرمیندے نا ہاں ٹریا کر مت کدی تنہائی نہ گلیاں چ لڑنا نہ پے بسم اللہ کر تھوڑی ہائے نکلی ہے زدار سین دے وین بلند ہوئے فرمیندے نا ہو میرے نا ام البنین سلام اللہ علیہ دے حجرے دے دروازے دے میری سین استقبال چٹھی کلی نہیں اٹھی پتران دے نال اٹھی عباس میرے قریب آ جلالی آلہ قریب آئے بابے دے سامنے سر جھکا کے فرمیندے عباس حسن امیر تو تھک نہیں جتھے میری نگاہ شاہدہ برداشت کر دوں حسن امیر حسین میرا غریب تو رانے حسین نا تے حسین او تائی رانے جے تائی تم رانے مرحبا میں راضی ابو چھوڑی ہائے کی تھی نے فرمیدن حسین جتے آکینا اتھے لڑ پمی جتے حسین آکینا اتھے چپ کر جا اچھا بابا میری زندگی شبیر دی اطاعت ہو سی فرمیدن ہونو میرے نا ام البنین سین نال ہے اب الفضل العباس نال ہے سین سیدہ رقیہ سلام اللہ علیہ نال ہے سیدہ ام کلثوم سلام اللہ علیہ نال ہے مسلم ابن عقیل علیہ السلام نال ہے ان سارے ہیں تو پہلے حسن دے دروازے در کھولے ہیں نا
بطول دا امیر پتر مسلے تے روندا بیٹھے وڈا پتر ماں پیو نوں جی پیارا ہوندا ہے ویڑے دی پہلی خوشی ہوندی ہے لاڈلا ہوندا ہے میں دعا منگدا تہاڈی اولاد واسطے انشاءاللہ لاڈلا نہ رووے لاڈلے بچے نوں دکھ آوے نہ تے ڈھیر محسوس کردا ہے علی علیہ السلام دی نگاہ پئی تے رو رو کے حسن امیر دی اکھا سرخ ہے علی علیہ السلام جد اللہ ہتھا حسن دا چہرہ لیا تے پیار دا گل سنیا ہے حقل مار کے پیار دن حسن جیو میرا امیر بابا اور مایا کہہ رو آئے محمد دا بچرا تیری آئے نکلیے حسن چیخ مار گیا دا بابا خواب اچھ بے کے نانے دا تاج لہ گیا مرحبا مرحبا آدم تے نور دے رہا دا بابا میرے خواب دی تعبیر کیا ہے تیری ہائے ضرور نکلتی علی ہو جواب دے کے پیا دن حسن اذان دا انتظار کر رہا جڑی اذان پہ آندی نا اس اذان تیرے خواب دی تعبیر فرمائیں دن حسن میرے نال آ میری مرضی ہے میں حسین نو ملنا حسین دے دروازے تے آئیں جدا در لہائے تے حسین مظلوم دی نگاہ پہ یہ عزاداروں میں اکی رمضان المبارک دے سلسلے جس مقام تے بھی برامجیں کروائیں کوئی اس جملے دا وکھ رہی اثر لے مومنہ نے میں دیوارہ ہلدیاں ویکھیاں تیرا دل ضرور ہل سی حسین علیہ السلام دی نگاہ پہ یہ حسن نظر آئے تے بابا نظر آئے مسلے تے ہاتھ بن کے پیا دے دو امیر غریب دے دروازے تے او جوانوں اللہ تو دیہائے قبول فرماوے علی بھائی بدھا کیا دے گل لا میں چندراتا دا رحمانا مرحبا مرحبا بابا بابا کر کے گل لگے رو کیا دے بابا رات اما دے وال کھلے ہویا مرحبا صدقہ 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 بیرانی ہوئی سالانی دیو دیگر آنی ہوئی بسم اللہ کرو ماتمی و ماہو سائم دیر آنی ہوئی ایدی تعبیر فرمین در عظام دا انتظام وین سنا بھی ہے بڑی تو ان پہلے دیر ہو گئی ہے ماں حسین دی راضی ہو سے روندہ ہو جاندہ کئی نقصان انج بھی ڈھیر دھیاں دا پیو دنیا تو ٹر جاوے نا تو دے جنازے نو ڈھیل ہو گئے نہیں چونکہ جتو جتو دھیاں سن دیاں مرحبا لگ دے جنی اتنی دیر ہو گئی نا آج شام آنے بھی نا آئی ہو سے مرحبا شام علی دھی دے دروازے تے آئیں جس نو ساری زندگی ٹرن دا ول نہیں آیا ساری زندگی آئی ہی نہیں جی شام تو بعد بھی نہیں آیا شام تو بعد بھی نہیں آیا شام تو پہلے ٹر نہیں سکدی شام تو بعد ٹرن دی طاقت نہ بسم اللہ بسم اللہ علی علیہ السلام اولاد دے نال جدہ دھی دے حجرے چاہیں تو کھلا قرآن ہے اتے الحیات و سریرت القرآن دا مت میری سین دی اکھا بند ایک میں اشارہ کرنا ہے دھیاں کے بعد کہہ دیں بابا اسی دس یہ تو علی آمد دا علی فرمین دن خاموش شور نہ کرو زینب نو شور پسند نہ مرحبا بسم اللہ بسم اللہ تین اس آئے دا مولا مشالی ادھر دے گئے اے جوان کیوں رہو دن کو میرے علیہ سنت بھائی بیٹھے تو سوال کرے علی علیہ السلام پہ آدھر زینب نے شور پسند رہی یہ قوم رون دی کیوں ہے اتاں رون دے نا جس نے شور پسند نہ نہ ہو لکھا دے مجمع چادر پہ مک دی سبحان اللہ حرک بس رہی ہے علی علیہ السلام انجل انہیں جو گرم گرم آسو دی دیوارت رہت میری سین دیا کھلی دیٹھا تھا امیر بابا رون دا نظر انشاءاللہ دھی دے سامنے ضعیف پیو نہ رو نہ رو کھلے آلی ادوال بی بی آدی کجان روے عباس دا بابا بابا کہے روائے سیدہ دے آلیا تیرے دکھ روے دے تیرے درد روے دے مرحبا تیاری قریب مکان ہو جائے سیدہ دے آلیا مہمان
سوالی بار کے آیا منت لا ہت ویری چادر لا چلی ہائے نکلی چادر دا نام آیا زینب دے چہرے تے موت دی زردی آئی اور تا واس کوئی نہیں لگیا مدینے دا منہ کر کے آ دیے اما جلدی آ مرحبا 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 ایک منزل بلند کری آئے اللہ دارو اتنا جھکیا میرا امام جھک دے علی دھیل سر تے جھکے عزادارا جے علی بوسا پہ دین دے آئین یا حسن دا وین آیا ہائے یتیمی اشارہ جے میں سمجھا لیا یتیمی دنا سن کے تڑپی آ لیا رو کے پیا دی حسن بھرا یتیمی دا وین کیوں کرے نے رو کے آ دے آ لیا بابا مدینہ سمجھائی ویندا ہے آواز دیوی میرا ویر ماں حسین دی راجو سارا پرتو سلام دے پرو آزاد راج شبیر دا وین نہیں مکیا کربلا دا غریب پیا دے آلیا مینو بابے کربلا سمجھائی او زدارو جے دے گھر عالم لگو اے غازی او جے وین کیتا اے زینب سمبھلی ہوئی چادر سنبھالی اے رو کیا دے آلیا چوک دا نام آیا رو رو کہا دیا انشاءاللہ شاہی نصیب ہوئے سبحان اللہ رنگ ہو رہے بے مدلی سے اللہ کا سردہ نصیبہ نگاہی نہیں روندہ ولی لکی میں شیعہ ہو سکتے جزاک اللہ مرحبا جوانی نصیب ہوئے جوانی رومان دا جا بنت نبینا اگر دارا کو دی آئے نکلیے تمہیں کر کے پیا دیے سیدہ رکیہ دیے آلیا مینو باب سفر سمجھائے مسلم رو کے پیا دے مینو باب کوفہ سمجھایا کو دی آئے نکلیے طرف کیا دیے بابا بابا جے تیرے پتر انتا میں تیری زینتا بابا پتران تے دھیان دے ذمہ کام لائے کوئی میرے ذمہ لا جڑے ماتمی بیٹھے ہو علی او جیا کام لائے علی دے پتران دے متھے آئے دے گھر دیا دیوار آئے علی دھینو ہانا لا کے آدھے نٹو گھر وے چٹرنا آئے سکھے آکارا کوئی آسیہ زینبا مرحبا آئے دور سیدہ دے مینو چنتا ہے اس دور دے وچا تینو امت نانے دی میرے آنگی کیا ہے جنہ راج کرونے رو کیا دیئے میں کیوں ترسا میرا سونا بابا میرے ویر کیا ان تھوڑے آئے ہی نہیں جہندی آئے نہ نکلے غازی دا ہاتھ ناپ کیا دیئے جائے بھین دا ویر او عباس ہوئے او نہ ٹران دی کیڑی جتنے مکانیوں علی امامہ لہا کرو کیا دے ہینی آرزی ماں ہو رہے یار ماتم نہ دہا رہی مرحبا مرحبا اللہ رالی ہوئی بسم اللہ مالک پر ویڈ قبول فرماوے کھلیاں بھائی کر کرونا علی دیا دھیاں سنات ایو وین تکرے دیا ہے جو ہاتھ کے اندر وہ جگڑے رہا ہے ایک پرندے دا ماتم سنا ماں میرے تاریخ نال گریا کرن دیا دی اللہ دارو میرے امام دے گھارے چند پال تو بت خائن جیڑیاں دیوار نال بے کے وے دیا رہی ہیں متا دھیا پیوں رکے دیا ہوئے پرندہ ماتم کرے سیا نہ کرے ہو نہیں سکدا جڑا دھیا نہیں روکیا تے اذان دا ویلا ہویا ملتان آلیا علی ویڑے تر رہے جنہیں علی تر دائے پرندے پچھے پران ماتم کرے دے اپنیا چنیا عباج پا کیا دن مسجد نہ جا دھیا یتیم ہو سبحان اللہ مرحبا اللہ رہے ہوئی شاید اپنے کی دنہ میں جن رہے اللہ محمد جلسی علیہ مالک دن تر نہیں کھلیا داری چو آواز آئیے مولا مسجد نہ جا غازی یتیم ہوئے عزادارو میرے امام میں یہ دنہ اس طرح کا دنہ دروازے نو کھائی ہے دیوار دنہ رات کے رو دیا دھیاں اچھوئے کہ مسجد کو پاک علی اپنے کاتے ہوئے سارتے آئے
قاتل نو پیر دی ٹھوکر مار گیا درجاد اذان دے لئی ازاداراں تیری ہائے نکلی اے میرے امام گلدستے اذان دے قریب آئے آکھو تا اذان دا پہلا فکر سنانا بولو یار جڑے جنازے چاہیو انہاں دے جڑے جنازے چاہیو جڑے مجلس سنن آئے انہاں دے نال وی گل اے پر جڑا جنازہ سمجھ کے آئے اور ماتم دی دعوت پیا دے نال یاد رکھیا اے زندگی دی دو اذان اے جڑیا سینا بیٹھیا سن لیا کر سوال کیڑی اذان اک دام محرم علی اکبر دی اذان او ماتمی جوانا دین وی رمضان فجر دی اذان ازادار علی گلدستہ اذان تے پہلا کلمہ بلند کیتا ہے اللہ اکبر جیں دے مذہب وچ ماتم دے زینب دے زہڑے چوال کھل گئے بہنا دے موٹے ہلاک آ دیے جاگو اما زہرا آ گئی ہے اما رو رو کے آ دیے بابا زندگی دی آخری ادا مرحبا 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 صدقار صدقار کچھ کریے کوئی خوش رہے مزا بابا زندگی دی آخری اذان علی اذان دا دوجا کلمہ بلند کیتا ہے اللہ اکبر جڑے روزہ دار او جواب دے آئے سہری دے ٹائم کسے ویڑے کوئی نکی جی بچی روے پورا محلہ سن گئے او ملتان والے جس ویڑے چ ترے بھائیاں دے وال کھل گئے آئن زینبیو جے ویڑ کی تن غازی تلوار چا کے آیا ہے آلیاں دے کول آ کے آ دے کہہ روائی ہے گل چ بائی پا کے آ دیے میں خواب وچ لے آئے ڈٹھا ہے غازی کا کعبے دی ڈھہ گئی ہے رو کے آ دیے پیا ڈھل گئے سایا مرحبا مرحبا اللہ راضی ہوئی تھوڑا آواز میرا ویر ودھا دے میرے والا آواز جڑا میرے والے پاسے میں لکھ ویری آل کا ازادارا مل دی رہی اذان سن دیا رہی علی دیا دھیا ازادارا مل گئی اذان نمازیاں دے رہے وضو کریں دے رہے جتنی تاریخ ہے شہادت مل دی ہے تیرے حوالے کریں نا ازادارو صحابی آ گئے اقامت باغ علی تکبیرت و محرام بلند کیتی ہے اللہ اکبر تیرا لوہے ددیا تا نہیں میں سشارے تے ازاداروں پتھراں چ پانی آندا دیکھا علی اللہ اکبر آکھیا ہے حرامی صفا تلو تلوار چاہیے ماتمی نال گل علی رکوع وچ آیا ہے حرامی مسجد دے اندر آیا ماتمی نال گل علی سجدے سر رکھیا زہرا دیوال کھل گئے تنال امیر دے سر تو جناب جناب دا لگنا مسجد مینار ہل گئے جبرائیل اعلان کر کے آدھے تد کو تے لائے امیر لے میرے مولا دا جنازہ میں اگلا ویل کرا دیا ویل سن دیا گئی ہیں جبرائیل اعلان کر کے آدھے آج ویچ کوفہ دے آئیو موک گئی ہے